جھاڑو ݙیوے، اے کوڑا کٹھا کرے۔ سݨو، ایمان تازہ کرو، کوڑا کٹھا کرے، اے کوڑی مئی کوڑیاں دے آکھے لڳ کے۔ او کوڑی مئی کوڑیاں دے آکھے لڳ کے، ابو جہل کوڑا، ابو لہب کوڑا، عتبہ کوڑا، شیبہ کوڑا، اے کافر کوڑے ہن۔ اے مئی کوڑی ہئی، کوڑیاں دے آکھے لڳ کے کوڑا کٹھا کر کے سچے نبی دے سٹیندی ہئی۔ ݙیکھو، سݨو، ایمان والو غور فرماؤ، کوڑے جناب من لوک، کوڑے ڳالھیں انہاں دیاں۔ اے جناب من کوڑا چا تے سٹے میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے اتے۔ حضور ایویں آپ ٹوپی لہاون، عمامہ لہاون، جھاڑن تے لڳے ونڄن۔ مسلمانو، نبی دے دیوانو، بھائی جان قبلہ غور کریسو، میݙے پاک نبی کݙہیں اوں مئی ول مڑ تے ݙٹھا ہی کائنا۔ قبلہ، نبی سئیں ݙٹھا ہی کوئی ناہی۔ میݙا وجدان آہدے، میݙا دل آہدے، کݙہیں اگر میݙا نبی اوں مئی ول مڑ تے ݙیہدا، او مئی عظمت رب کعبہ دی قسم چا تے آہداں، او مئی میݙے نبی کوں ݙیکھ گھندی، ساری عمر میݙے نبی تے کوڑا نہ سٹیندی۔ میݙے نبی دی دیوانی بݨ ویندی۔ سݨو، نبی دی دیوانی بݨ ویندی۔ لیکن آؤ، آؤ مسلمانو، نبی کریم علیہ السلام دے پیارے غلامو، اے روزانہ کوڑا سٹیندی ہے۔ توجہ میں ول کریسو، روزانہ کوڑا سٹیندی ہے۔ ہک ݙینہہ مئی کوڑا نہیں سٹیا، میرے کریم آقا علیہ السلام گزر ڳئے، ٻئے ݙینہہ نہیں سٹیا، نبی گزر ڳئے، تریجھے ݙینہہ نہیں سٹیا، نبی گزر ڳئے۔ آخر تریجھا ݙینہہ ہئی، میرے پاک نبی فرمائے، صدیق! آہدے، جی آقا، حکم ہووے۔ فرمائے نے، عمر! جی آقا، حکم ہووے۔ فرمائے نے، پتہ کرو، او کوڑا سٹݨ والی بی بی نظر نہیں آندی، شالا خیر ہووے۔ پتہ کرو شالا خیر ہووے، غور کرو، پتہ کرو شالا خیر ہووے، کیوں نظر نہیں آندی؟ صدیق اکبر اپݨے غلام کوں بھیڄے، فرمائے نے، ونڄ پتہ کر آ۔ پتہ کر کے آئے، آ تے آہدے، سوہݨا، تریجھا ݙینہہ ہے، او ٻڈھڑی اماں بیمار ہے، بستر مرگ تے پئی ہے، اوندا حال ہی کائنی، ٹرݨ والی ہے، او مرݨ دے قریب آئی پئی ہے۔ میرے پاک نبی دے کنیں آواز گونجی ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ نے صدیق سئیں کوں فرمائے، فرمائے نے، یار اٹھی، اوئے ڄلوں اماں کوں پچھ آؤں، اوندی بیمار پرسی کر آؤں۔ ہے کافرہ، مسلمان کوئی ناہی، او نبی دی غلامہ کوئی ناہی۔ میرے پاک نبی فرمائے، عمر ڄلدیں؟ جی ڄلداں۔ فرمائے، طلحہ توں؟ جی آقا میں ڄلداں۔ فرمائے نے، علی توں؟ جی آقا میں ڄلداں۔ میرے پاک کریم آقا علیہ السلام نال لائے یاراں کوں، سرکار نال لا کے چلدیاں چلدیاں مئی دے دروازے تے آئن۔ ہݨ سݨو، سݨو ایمان والو، جݙاں مئی دے دروازے تے آئن، میرے پاک رسول نے آ کے دروازے تے دستک ݙتی ہے، کنڈی کھڑکائی ہے، اندروں ہک ٻچہ ٻاہر آئے۔ میرے پاک نبی فرمائے ٻچے کوں، او تیݙی اماں دا کیا حال ہے؟ اساں اوندا پتہ کرݨ آئے ہیں۔ ٻچہ گھر ڳئے، ماں کوں ونڄ آہدے، اماں، مسلماناں دا نبی آیا کھڑے تے آہدے، میں تیݙی ماں دا پتہ کرݨ آیاں۔ اے مئی ہئی، ݙر ڳئی ہے، سوچیندی ہے کݙہیں محمد میں کنوں بدلہ گھنݨ تاں نہیں آیا، میں کوڑا سٹیندی ہامی، ہو سڳدے میں کنوں بدلہ گھنݨ آیا ہووے۔ او سݨو، سݨو ایمان والو، میں کنوں بدلہ گھنݨ آیا ہووے۔ خدا دی عزت دی قسم ہے، مئی ول اپݨے ٻچے کوں آہدی ہے، ݙیکھ آ، نبی کلھا ہے یا نال کوئی ہے وی سہی؟ او ٻچہ آہدے، اماں، نال چار پنج بندے ٻئے وی ہن۔ ول سہم ڳئی ہے، سوچیندی ہے، لڳدے بندیاں کوں نال گھن تے آئے، اڄ کݙہیں میکوں سزا نہ ݙیون۔ مئی آہدی، ݙیکھ آ کیڑھا کیڑھا بندہ ہے؟ ٻال آ تے ݙسیندے، ابو بکر وی ہے، عمر وی ہے۔ جݙاں عمر دا لفظ آئے، مئی سہم ڳئی ہے، کیونکہ عمر دا دبدبہ وی ایجھاں، عمر دا رعب ایجھاں۔ مسلمانو، عمر کنوں کافر وی ݙردے ہن۔ عمر پاک دا ناں ہے، مئی دے اکھیں چوں آنسو آ ڳن۔ آہدی ہے، اڄ نم بچدی، میݙے گھر بندہ ہی کوئی کائنی، ہائے اڄ میݙی خیر کائنی۔ اچھا آہدی ایں ونڄ، میں سݨدی تاں ہاں مسلماناں دا نبی وݙا رحیم ہے، اے رحمت بݨ تے آئے۔ آہدی اے ٻچہ ونڄ انہیں کوں گھن آ اندر۔ جلے حضور اندر تشریف گھن آئن۔ او پاسبانو، او ملکو، خانو، امیرو، غریبو، نبی دے دیوانو، غور فرماؤ، جیڑھے ویلے حضور اندر آئن، اے مئی اٹھیجݨ پئی ہے، ادب دے تقاضے نال اٹھیجݨ پئی ہے۔ میݙے پاک نبی اشارہ کیتے، فرمائے، اماں، توں لیٹی رہ، اٹھی نہ، توں بیمار ہے، میں محمد تیݙے نال ٻہناں۔ چاچا وریام، پاک نبی اماں ٻڈھڑی دے سرہاندے ونڄ تے ٻہہ ڳئے۔ ہݨ میں ݙو ݙیکھو، میں پر ذمہ داری نال پیا آہداں، نبی سئیں ونڄ تے ٻہہ ڳئے۔ حضور نے اپݨے ید اللہ والا ہتھ ایویں اوں ٻڈھڑی مئی دے متھے تے رکھے۔ میݙا نبی اوں ٻڈھڑی کوں گھٹیندا ٻیٹھے، نبی سر کوں گھٹیندا ٻیٹھے۔ آپ فرمیندے ٻیٹھن، اماں، اوئے تیکوں بخار آ ڳئے، اماں بیمار تھی ڳئی ہیں، ݙسایا ہی نہیں وی۔ اوں حالی وی اکھ نہیں چائی، نبی کوں ݙٹھا نہیں، اکھیں چوں آنسو ہن۔ ڈاکٹر صاحب، جنہاں میݙے نبی اتنیاں مہربانیاں کیتن، اتنیاں کرم نوازیاں فرمائن، اتنا اخلاق پیار دے نال کلام کیتے نے، ول مئی ایویں اکھ چائی ہے، اکھ چا تے میݙے نبی کوں ݙیہدی ہے، بس ݙیہدی ہے، بس ݙیہدی رہ ڳئی ہے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ سݨو، نبی علیہ السلام دے پیارے غلامو، ݙیہدی ہے، بس ول ݙیہدی رہ ڳئی ہے۔ اچا چا آکھو، محبت نال چا آکھو۔ بس قبلہ ول ݙیہدی رہ ڳئی ہے۔ سݨو ایمان والو، اے ݙیہدی رہ ڳئی ہے میݙے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام کوں۔ ایویں ݙیہدی ہے تے ول کیا پئی آہدی ہے؟ پڑھاں چا؟ دل آکھے تاں۔ بھائی جان، کیا پئی آہدی ہے؟ ہے تھوڑا جیہا مختلف، ایندے سٹائل مختلف ہے، لفظ شاید کہیں نال ملدے جلدے ہوون، لیکن ڳالھ عشق دی ہے، محبت دی ڳالھ ہے۔ اے مئی ݙیہدی ہے تے ݙیہدی رہ ڳئی ہے، ول کیا پئی آہدی ہے؟ کنا سوہݨا تینوں، ہاں، کنا سوہݨا تینوں رب نے بݨایا، کنا سوہݨا تینوں رب نے بݨایا، کنا سوہݨا تینوں رب نے بݨایا۔ او جی کرے ویکھدی رہواں، کنا سوہݨا تینوں رب نے بݨایا۔ او جی کرے ویکھدی رہواں۔ میݙے کریم آقا کوں ݙیکھ تے آہدی، سوہݨیا، توں سچا ہیں، ابو جہل کوڑا ہے، ابو لہب کوڑا ہے، عتبہ شیبہ کوڑے، او کوڑے، میں کوڑی، توں ہی سچا، تیݙی صورت سچی، تیݙا رب وی سچا۔ اوں آکھیا، میں منینی آں، تساں سچے ہو، بس میں کوڑیاں دے آکھے لڳ تے تہاݙے تے کوڑا سٹیندی رہ ڳئی ہاں۔ ہݨ مہربانی فرماؤ، اگر میں تہاݙا کلمہ پڑھ گھناں، کیا میریاں پچھلیاں خطاواں؟ میݙے نبی فرمائے، اماں گھبرا نہ، کلمہ توں چا پڑھ، تیریاں خطاواں ڄاݨن، انہاں دی معافی ڄاݨے، میں ڄاݨاں، میݙا رب ڄاݨے۔ فرمایا، توں کلمہ چا پڑھ۔ او مئی نے کلمہ پڑھے، کلمہ پڑھ تے مسلمان تھی ڳئی ہے۔ ہݨ سݨو نبی دے دیوانو، سرکار ٹرݨ لڳن، میݙے پاک نبی دے پچھوں ہتھ ٻدھ تے پئی آہدی ہے، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، او تیریاں تک کے اداواں میں مرید ہو، او تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، میرا حاجی اکبر تہاݙی دید ہو ڳئی۔ او میرا حاجی اکبر تہاݙی دید ہو۔ اچا اچا۔ سݨو ایمان والو، نبی کریم علیہ السلام دے پیارے غلامو، اے مئی، اور سݨو، میں جیڑھی روایت بیان کرݨا چاہنا، اے مئی تے او مئی جیڑھی شہر مکہ چھوڑ تے ویندی پئی ہئی، اے آپس وچ رشتہ دار ہن۔ اے آپس وچ رشتہ دار ہن، ہکو قبیلہ ہئی، ہکا برادری ہئی، ہکو خاندان ہئی۔ اوں آکھیا، میں محمد کوں نہیں ݙیکھݨا، ایں آکھیا، میں نہیں ݙیکھݨا۔ جݙاں اے ݙٹھے، اے ݙیہدی ہے، اے دیوانی تھی ڳئی ہے، کلمہ پڑھ تے مسلمان تھی ڳئی ہے۔ تے جیڑھی او مݙی چا تے ویندی پئی ہے، اوں ہی ݙٹھا محمد کوں، تے ول کھڑی آہدی ہے، میں، او کوڑن، توں ہی سچا ہیں، تیری صورت ہی سچی ہے، تیرا رب ہی سچا ہے۔ تے سݨو نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے پیارے غلامو، اے تاں آہدن جئیں ݙٹھے او وی کٹھے، جئیں ݙٹھے او وی کٹھے، جئیں نہیں ݙٹھا او وی کٹھے۔ جئیں نہیں ݙٹھا او وی کٹھے۔ قبلہ جئیں ݙٹھے اوندا دل کیتے میں ول ݙیکھاں، ول ݙیکھاں، ول ول ݙیکھاں، ولا ول ݙیکھاں، ول ول۔ او آہدے میں ول ݙیکھاں، ولا ول ݙیکھاں، ول ول ݙیکھاں، ول ول ݙیکھاں، ولا ول ݙیکھاں۔ او آہدے میں ول ݙیکھاں، جئیں نہیں ݙٹھا، او آہدے کاش میں وی ݙیہدا۔ او آہدے کاش میں وی ݙٹھا ہوندا۔ او نبی دے غلامو، ابوبکر صدیق ݙٹھے، صدیق بݨ ڳئے۔ عمر ݙٹھے، فاروق اعظم بݨ ڳئے۔ عثمان ݙٹھے، جامع القرآن بݨ ڳئے۔ علی ݙٹھے، حیدر کرار بݨ ڳئے۔ رنگ دے کالے ݙٹھے، محمد دا بانگا بلال بݨ ڳئے۔ اسود ݙٹھے، عبداللہ بݨ ڳئے۔ توجہ کرو، عبداللہ بݨ ڳئے۔ جئیں ݙٹھے جنت the ticket مل ڳئے، جنت دی مہر لڳ ڳئی ہے۔ جنت دے ٹکٹ نبی تقسیم فرما ݙتے۔ میرے آقا فرما ݙتے، فرمانے، توں وی جنتی ہیں، جا توں وی جنتی ہیں، جا توں وی جنتی ہیں۔ اوئے نبی دے دیوانو، شمع رسالت دے پروانو، اے او اللہ دا محبوب ہے۔ ہیں اللہ دے محبوب دی جݙاں ول آمد آمد تھئی ہے۔ ایں حوالے نال ہک ڳل چا کراں تے ول ڳل مکاؤں۔ جݙاں میرے نبی دی آمد آمد تھئی ہے، سوہݨے نبی دی ولادت the time قریب ہے۔ میرے پاک رسول دی پاک اماں سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ پاک سلام اللہ علیہا، اے پاک بی بی ہوں ݙینہہ پاک بی بی گھروں ٻاہر نکل تے آپ آب زمزم دے کھوہ دے اتے آئن۔ جݙاں کھوہ دے بی بی قریب آئی ہے کہ مسلمانو غور کرو، ٻیاں بیبیاں آہدن اساں ݙٹھے آمنہ پاک قدم رکھیندی ہئی، قدم چیندی ہئی، جیڑھی جا تے آمنہ پاک دا قدم لڳدا ہا، ہوں جا تے سبزہ اُگ آندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ قبلہ ہوں جا تے سبزہ اُگ آندا۔ اماں آمنہ پاک آب زمزم دے کھوہ تے آئن۔ اے پاک بی بی ارادہ کریندی ہے، میں پاݨی بھراں، سݨو، میں پاݨی بھراں۔ پاک بی بی ایویں ٻوکا جو لٹکائے، اندروں پاݨی چوں آواز آئی، آمنہ، توں آمنہ، توں محمد دی ماں ہیں۔ اچا اچا ٻولو، اچا اچا ٻولو۔ توں محمد دی ماں ہیں، رسی چھوڑ ݙے، اے ٻوکا لٹکاوݨ چھوڑ ݙے، توں سائیڈ تے تھی ٻاہر آ، گھڑا رکھ چا، میں پاݨی آپ۔ مسلمانو، گھڑا بی بی رکھ چھوڑے، ٻیاں بیبیاں سݨن حیران ہو ڳئن۔ اماں آمنہ پاک کوں آہدن، آمنہ توں تاں شاناں والی ہیں، اڑی توں تاں اچیاں شاناں والی ہیں۔ اماں آمنہ کیا فرمیندی؟ فرمینے، میں شاناں والی نہیں، میکوں جیڑھی شان ملی ہے، اوں میݙے لال دی وجہ توں پئی ملدی ہے۔ اے اوندی وجہ توں پئی ملدی ہے، جئیں دنیا تے آوݨے تے لوگاں ہی آکھݨے، ہر بندے اوندے غلاماں کلمہ پڑھݨ والیاں ساریاں ہی آکھݨے کہ محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے، بڑی شان۔ پڑھو چا، پڑھو چا، کجھ نہیں ہوندا۔ محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے، او بڑی شان والے، سنے جوڑ عرشاں تے چڑھ جاݨ والے، سنے جوڑ عرشاں تے چڑھ جاݨ۔ ہݨ سݨو ایمان والو، نبی دے غلامو، اے پاک بی بی پاݨی بھریندی ہے، توجہ کرو، پاݨی بی بی چیندی ہے، چاوݨ پئی ہے، گھڑے چوں آواز آئی ہے، آمنہ چا نہ، میں آپ ڈھاک تے آناں۔ گھڑا چا تے ڈھاک تے آئے، پاک بی بی گھر رہی ہے، اے پاک بی بی گھر رہی ہے۔ نبی دے دیوانو، مغرب ہو ڳئی ہے، عشاء ہو ڳئی ہے، پاک بی بی گھر ٻیٹھی ہے۔ تئیں قبلہ نبی دے دیوانو، غور فرماؤ، اے پاک بی بی کلی گھر ٻیٹھی ہے۔ اماں آمنہ سوچیندی ہے، اڄ میݙے کنے کوئی محلے دی بی بی آوے ہا، میݙے نال ڳالھیں باتیں کرے ہا، میں کلی ٻیٹھی ہاں۔ اماں سوچیندی پئی ہئی، حالی سوچیسی، اماں فرمیندی ہے، میں ݙٹھے اسمان دے اتوں نور دی پالکی میݙے ویہڑے دے اندر لہندی نظر آئی ہے، نور دی پالکی آئی ہے۔ او غور کرو مہر صاحبانو، نبی دے غلامو، نور دی پالکی آئی ہے۔ قبلہ، اے نور دی پالکی اماں دے سامݨے آ تے لہہ ڳئی ہے۔ اوندے چوں چار بیبیاں ٻاہر آئن۔ اے پر برکت جناب من پردے والیاں بیبیاں، شان والیاں بیبیاں، نورانی چہریاں، لمبے قداں، اے بیبیاں ٻاہر آئن۔ آ تے اماں آمنہ کوں سلام کرین۔ سݨو اے سݨو مسلمانو، تہاݙے میݙے نبی دی اماں کوں سلام کرین۔ میݙے پاک نبی دی اماں پچھدی ہے، ڑی بیبیاں کون ہیوے؟ کیݙوں آئے وے؟ کتھوں آئے وے؟ اے سواری کیویں می؟ اے سواری کتھوں دی سواری ہے؟ پہلی بی بی ٻولی ہے، آہدی آمنہ، گھبرا نہ، پریشان نہ تھی، اساں کوئی غیر نہیں، اساں تیݙیاں اپݨیاں ہیں۔ اماں آہدی، اماں توں کون ہے؟ آکھے میݙا ناں سیدہ اماں حوا ہے، میں آدم علیہ السلام دی گھر والی ہاں، میں ساری نسل انسانیت دی ماں ہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ فرمایا، میں تیݙی اماں، سݨو، سݨو، میں تیݙی اماں۔ ٻئی بی بی اڳاں ودھی آہدی، آمنہ ݙیکھ میکوں، میں وی کوئی غیر نہیں، میں ابراہیم علیہ السلام دی گھر والی ہاں، میں اسماعیل دی اماں، میݙا ناں ہاجرہ ہے۔ فرمایا، میݙا ناں ہاجرہ ہے۔ ول ٻئی بی بی اڳاں تھئی ہے، آہدی، آمنہ بی بی میکوں ݙیکھیا، میں فرعون دی گھر والی ہاں، میݙا ناں آسیہ ہے۔ ٻئی بی بی آئی ہے، آہدی، آمنہ ݙیکھ میکوں، میں وی کوئی غیر نہیں، میں عیسیٰ علیہ السلام دی اماں، میݙا ناں مریم ہے۔ آپ پاک بی بی فرمیندن، بیبیاں کیویں آئے وے؟ تساں تاں ٹر ڳیاں وے، تساں تاں پردہ کر ڳیاں وے، اڄ کتھوں آ ڳیاں ہو؟ انہاں آکھے ڑی آمنہ، بے شک پردہ کر ڳیاں ہاسے، پر پروردگار نے ساکوں حکم ݙتے، اللہ نے نور دی سواری ݙتی ہے۔ رب نے فرمایا، ونڄو، میݙے پاک محبوب محمد دی اڄ آمد ہے، اوندے ویہڑے وچ ونڄو، ونڄ تے محمد دی اماں دا ہتھ وٹاؤ، اوندے نال ونڄ تے ڳالھیں کرو، ایجھاں پیار بھریاں ڳالھیں کرو، میݙے نبی دی آمد the time آوݨ والا ہے، ایجھاں ڳالھیں کرو، ایجھاں ڳالھیں کرو جو میݙے نبی دی اماں کوں پتہ ہی نہ لڳے میݙا محمد ہی آ ونڄے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ تساں کݙہیں ݙٹھا ہوسی، کݙہیں اے اگر کہیں مرد یا عورت the doctor operation کریندے نا، آپریشن، تے او بندے آہدن، سئیں، اے دل دا ہولا ہے، ڈاکٹر صاحب ذرا خیال کراہے، نشہ ہی نہ ݙیواہے، زیادہ نشہ ہی نہ ݙیواہے، تے دل دا ٻہوں ہولا ہے، دل چھوڑ ویندے۔ تے ول ڈاکٹر کھڑا ہوندے، نال نرساں کھڑیاں ہوندیاں، او ول او مئی یا مرد ہووے یا عورت ہووے، اونکوں ڳالھیں لوا کھڑدن، ہیں ابا، تیݙا ناں کیا ہے؟ ابا، تیݙا ناں کیا ہے؟ تیݙے ٻچے چوکھے ہن؟ اچھا، اے ݙسا، او فلاݨا جیڑھا کم ہے، او تیکوں پتہ ہے نا؟ او فلاݨی شے تیں کھادی ہئی؟ او اپݨا کم ہی کریندے کھڑے۔ کم ہی کریندے کھڑے، دوائیاں لیندے کھڑے، آپریشن، ڈھڈ چیری کھڑے ہوندن، اونکوں پتہ ہی کائنی ہوندا، ڳالھ ہی لویندن کھڑے۔ یا ایں چا آکھاں یا ول ایں سمجھ نہ آئی ہووے، اے مثال چا ݙیواں، زلیخا بی بی کوں جݙاں مصر دیاں عورتاں طعنہ ݙتا، اڑی زلیخا ہک غلام کوں دل ݙے ٻیٹھی ہے۔ غلام کوں دل ݙے ٻیٹھی ہے۔ زلیخا آکھے، تہاݙی نظر وچ غلام ہے، تساں ݙیکھو آ، بس ول تساں میں کنوں زیادہ اوندے عاشق تھی ونڄو آ۔ ول قبلہ زلیخا بی بی دعوت کیتی ہے، یوسف کول آئی ہے، تے ایویں ہتھ جوڑی کھڑی ہے۔ میں دو ݙیکھو، میں دو ݙیکھو، ذرا میں دو ݙیکھو۔ چونکہ الزام لایا اس نا یوسف دے اتے، الزام توں بعد دی ڳل ہے۔ ایویں ہتھ جوڑی کھڑی ہے تے آہدی، یوسف آ، میں سمجھدی ہاں میں جھوٹی ہاں، میں تیݙی مجرم ہاں، تیݙے اتے الزام لائمی، ناراض نہ تھیویں، میں اپݨی عزت بچائی ہے۔ لیکن یوسف آ، مہربانی فرما چا، اڄ میکوں مصر دیاں عورتاں طعنے ݙتن، انہیں کوں وی ذرا اپݨا رخ ݙکھا چا۔ انہیں کوں وی اپݨا چہرہ ݙکھا چا۔ یوسف علیہ السلام فرمائے، اچھا زلیخا ٹھیک ہے، تئیں جو کیتے سو کیتے، آ میں تیݙی ڳالھ کوں انکار نہیں کریندا، میں تیݙی ڳالھ منینا۔ یوسف فرمائے، زلیخا ونڄ تیاری کرو، انہاں کوں سݙواؤ۔ ہݨ زلیخا نے تیاری کرائی ہے، انہاں ساریاں بیبیاں آئن، دسترخوان لڳے پئین، سامݨے فروٹ پئین، چھریاں پئین۔ انہاں کوں آہدی ہے، اے بیبیاں چھریاں ایویں، پھل ایویں، کٹو تے کھاؤ۔ میݙا یوسف آوݨ والا ہے، اونکوں ݙکھائے۔ اے آپس وچ ڳالھیں کریندیاں ٻیٹھیاں، توجہ میں ولوں اے، ڳالھیں کریندیاں ٻیٹھیاں، او وی شاہی خاندان دیاں، اے وی شاہی خاندان دی ہئی، عزیز مصر دی گھر والی ہئی۔ نبی دے دیوانو، چھریاں چئی ٻیٹھیاں، پھل کٹیندیاں ٻیٹھن، کھاندیاں ٻیٹھن، گپ شپ لئی ٻیٹھن۔ ہیں دوران یوسف علیہ السلام تشریف گھن آئن۔ جݙاں یوسف نبی سامݨے آئن، آپ نے اپݨے چہرے توں ایویں نقاب ہٹائے، سامݨے دروازے دے وچ آ ڳئے، نقاب ہٹائے نے۔ زلیخا دی نظر پئی ہے، زلیخا سہیلیاں کوں آہدی ہے، او بیبیاں، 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 جلدی کرو، ݙیکھو میݙا یوسف آ ڳئے وے۔ انہاں جلے نظر اٹھائی ہے، یوسف کوں ݙٹھے نے۔ خدا دی عزت دی قسم چا تے پیا آہداں، او مسلمانو، او یوسف کوں ݙیہدیاں ٻیٹھن، اکھیں ایویں رک ڳئین، دیداں ٹھہر ڳئین، نظر رک ڳئی ہے، بس اکھ جھپکی نہیں، ایویں اکھ تار ٻدھیج ڳئی ہے۔ او پھل کٹیندیاں ٻیٹھن، پھل کٹݨ دی جگہ تے اتے پھل ڈھائے پن ہتھوں، فروٹ ڈھائے پن، چھری دے نال، تیز دھار چھری، اوندے نال انگلی کٹیج ڳن، خون وہندا پئے، انہاں کوں پتہ ہی کائنی۔ انہاں تاں صرف یوسف کوں ݙٹھے۔ سݨو، سݨو، صرف یوسف کوں ݙٹھے۔ اکھیں جناب من، اکھیں تار ٻدھیج ڳن، ہتھ کٹیج ڳن۔ جلے زلیخا ݙٹھے، آہدی، اڑی بیبیاں، اے خون کیہاں؟ انہاں ݙٹھے، آہدن، ہائے، اے خون ساݙا ہے، ساݙا انگلی کٹیج ڳن۔ زلیخا آہدی، تہاکوں پتہ نہیں لڳیا، تہاݙا انگلی کٹیجن۔ انہیں کیا کہیا؟ آہدن، اڑی زلیخا، ساکوں رب دی عزت دی قسم ہے، ساکوں تاں پتہ ہی نہیں لڳیا، اساں یوسف کوں ݙیہدیاں رہ ڳئیاں ہیں، ساکوں نہ درد دا پتہ لڳے، نہ خون وہݨ دا پتہ لڳے۔ سݨو، او آکھیا ساکوں پتہ نہیں لڳیا، لیکن او نبی دے غلامو، اے تاں جنہاں یوسف کوں ݙٹھے، ہتھ کٹا ٻیٹھن، ہتھ کٹا ٻیٹھن، اور بے خبری وچ ہتھ کٹائے نے۔ سݨو، بے خبری وچ ہتھ کٹائے نے، لا علمی وچ ہتھ کٹائے نے، انڄاݨی وچ ہتھ کٹائے نے، ایویں بائی the وے ہتھ کٹائے نے۔ لیکن جنہاں تیݙے میݙے پاک نبی کوں ݙٹھے، تیݙے میݙے پاک رسول کوں ݙٹھے، او غار دے اندر صدیق دی جھولی وچ میݙا نبی آرام فرمائے، غار دے آسے پاسے سپ پھردا ودے، صدیق نے جیں دروازے سارے بند کر ݙتے ہن۔ اے سپ آ تے صدیق دی ایڑی دے اتے منہ رکھیندے، سر رکھیندے، صدیق کوں آہدے، صدیق سر چا، میں محبت کوں ملݨا ہے۔ آپ نے فرمایا، نانا توں موذی ہیں، جانور ہیں، تئیں تکلیف ݙیوݨی ہے، میں پیر نہیں چیندا۔ اوں آکھیا، نانا پیر چا، میں محمد دا عاشق ہاں۔ آپ نے فرمایا، نانا توں عاشق نیں، توں موذی ہیں، تیݙا کم ہے ݙنگݨا کٹݨا، تئیں ݙنگ مارݨے، تئیں کٹݨے، میں نہیں چیندا ہتھ، میں پیر نہیں چیندا۔ قبلہ اوں صدیق دی ایڑی تے ݙنگ مارے، ہک ݙنگ مارے، ول ٻیا ݙنگ مارے، صدیق ایڑی نہیں چئی، جان قربان کر ݙتی ہے۔ تے صدیق اکبر نبی دو ݙیکھ تے ٻیٹھا، آہدے، آقا تیرے نام پہ کروں، آقا تیرے نام پہ کروں یہ جان فدا، ایک جاں تو کیا دو جہان فدا، دو جہان سے نہیں جی بھرا، او کروں کیا کروڑوں جہاں نہیں۔ آقا، اے تاں ہک جان ہے، صدیق دیاں ہزاراں جاناں ہوندیاں، اے محمد تیرے ناں توں قربان کر ݙیندا۔ اس واسطے مسلمانو، اللہ کریم نے فرمائے، تساں میری آمنہ دے نال ڳالھیں کرو، اینکوں پتہ ہی نہ لڳے محمد دی آمد تھی ونڄے۔ اے بیبیاں ڳالھیں کریندیاں رہین، پتہ ہی نہیں لڳیا۔ خرج منی نور، بس اماں آمنہ فرمیندی، یکدم میں ݙٹھے ویڑھا روشن ہے، منور ہے، ہر پاسے چانݨ چانݨ ہے۔ اماں آہدی میں اتھوں ٻہہ کے کسریٰ دے محلاں دیاں کنگریاں میں ݙٹھے۔ میں کنگریاں ݙٹھن۔ اماں آہدی رات دے ٹائم میں اݙدے پرندے ݙٹھن، میں فرشتے ݙٹھن۔ اماں آمنہ فرمیندی ہے، محمد دے نور دی ایں جھلک دے نال میں بیت المقدس دی لڳیا ہویا چھت اتے جھنڈا ݙٹھے۔ ایݙا نور۔ تے اس واسطے دوستو، اے مہینہ بڑی عظمت والا مہینہ ہے، اے بڑے مرتبے والا مہینہ ہے، اے شاناں والا مہینہ ہے، عزتاں والا مہینہ ہے۔ اور خوش نصیب ہن او لوگ جڑے ایں ماہ مقدس دے اندر، ایں پاک مہینے دے اندر اپݨے رزق حلال اچوں، کیونکہ سرکار صدیق سئیں فرمیندن، جئیں محمد دے میلاد تے 1 روپیہ خرچ کیتے، یعنی 1 درہم خرچ کیتے، رفیقی فی الجنۃ، او جنت تے میݙا ساتھی ہوسی۔ ایویں عمر پاک فرمیندن، اونکوں میں نال گھن تے ویساں۔ عثمان پاک فرمیندن، او میݙے کٹھے ہوسی۔ پاک علی فرمیندن، میں اونکوں لبھ تے گھن ویساں جنت اچ۔ جئیں مصطفیٰ دے میلاد اچ 1 درہم خرچ کیتے، 1 روپیہ خرچ کیتے۔ تے اس واسطے دوستو،